نحمده ونصلي على رسوله الكريم أما بعد بسم الله الرحمن الرحيم أسئلة وأجوبة حول المدرسة. وهذه الأسئلة والأجوبة أيضا متعلقة حول المدرسة. مثلا متى أسست مدرستكم؟ أسس يؤسس تأسيس يعني وضع حجر الأساس. متى وضع حجر الأساس لمدرستكم یعنی آپ کی مدرسے کی بنیاد کب رکھی گئی؟ علی حد ما اعلم جتنا مجھے معلوم ہے، علی حد ما اعلم جتنا میں جانتا ہوں، اسست قبل 7 سنین 7 سال پہلے. متى اسست مدرستكم؟ علی حد ما اعلم اسست قبل 7 سنین. هل لطلاب مدرستكم منحة شهرية؟ یعنی هل لطلاب مدرستكم منحة شهرية؟ نعم يتعاطى الطلاب منحة شهرية، یعنی طلباء کو جو ہے وہ یعنی هل لطلاب مدرستكم منحة معنی وظیفہ، طلباء کے لیے جو ہے وہ ماہانہ وظیفہ ہے. نعم يتعاطى الطلاب منحة شهرية، یعنی طلباء کو یعنی طلباء جو ہے وہ ماہانہ وظیفہ لیتے ہیں، ماہانہ وظیفہ دیا جاتا ہے. کم طالبا تکتنف مدرستكم؟ تکتنف یعنی تضم تشتمل تحوی. کم طالبا آپ کی مدرسے میں کتنے طلباء ہیں؟ کم طالبتا تکتنف مدرستكن تضم مدرستنا فی کنفها زهاء 200 طالب. فی کنف یعنی اپنے آغوش میں یعنی فی ساحتها، تضم مدرستنا فی ساحتها یعنی اپنے کنف کہتے ہیں زیر سرپرستی کو، ٹھیک ہے، اپنی سرپرستی میں. زہا حوالی تقریبا نفس المعنی، زہا وكذلك حوالی مثلا ما تعلمتم وتعلمنا يعني في الدرس الماضي يعني حوالي وكذلك تقريبا نفس المعنى 200 طالب. هل استوعبت مدرستكم المراحل التعليمية؟ استوعب يستوعب استيعاب يعني گھیرنا، یعنی هل استوعبت مدرستكم المراحل التعلیمیہ، تمام تعلیمی مرحلہ آپ کی مدرسے نے گھیر لیا، یعنی پوری پڑھائی ہوتی ہے اس میں دورے تک. نعم استوعبت جميع المراحل التعلیمیہ. ہم لا بل إلى المرحلة العالية، يعني الدراسة في مدرستنا إلى المرحلة العالية أم إلى الصف السادس. على ماذا تعتمد مدرستكم في مصارفها الشهرية؟ مثلا اعتماد من سهارة لنا، اعتمد يعتمد اعتماد يعني تعتمد على شيء آخر، هذا اعتماد يعني أنا يعني على ماذا تعتمد مدرستكم، يعني آپ کے مدرسے کی يعني اعتماد کس پر ہے؟ فی مصارفها الشہریہ ماہانہ مصرف میں. تعتمد مدرستنا على جمع التبرعات، ہمارے مدرسہ جو ہے وہ اعتماد کرتی ہے جمع تبرعات. جمع تبرع، تبرع یعنی هذا من الإحسان، يقال في الأذية الصدقات، على جمع الصدقات یعنی تعتمد مدرستنا، ہمارے مدرسے کے ہمارے مدرسے کے جو مستقل آمدن کا ذریعہ ہے وہ زکوٰۃ صدقات ہے. تو یہ اردو کی جو تعبیر ہے نا، اس کو عربی میں اس طرح بولتے ہیں تعتمد مدرستنا علی جمع تبرعات. اعلیٰ یعنی آپ کے مدرسے کی جو ماہانہ اخراجات کس طرح پورے ہوتے ہیں. تو یہ دیکھیں آپ اس میں ترجمہ نہیں کریں گے، ترجمہ ہر کسی بھی زبان کا نہیں ہوتا، ہر زبان کا اپنے ایک استعمال کا طریقہ ہے. تو اس لیے میں آپ سے کہتا ہوں ان حوارات کو آپ یاد رکھیں. اگر آپ ترجمے کے پیچھے جائیں گے تو ترجمہ تو وہی اولا سے دورے تک آپ نے ماشاءاللہ 10 سال پڑھ لیا، پھر 10 سال پڑھا بھی لیا، اور ماشاءاللہ آپ عربی مطالعہ ہم سے بھی زیادہ ہیں. لیکن ہم نے جو یہاں کورس سیکھنا ہے وہ تکلم سیکھنا ہے، اور وہی تکلم میں مین چیز یہ ہے کہ بھائی کسی بھی زبان کا جو خاص ایک تکلم کا اسٹائل ہوتا ہے وہ کیا ہے، کس طرح ہے. تو یہ ایسی چیزیں، ایسی تعبیرات جب آپ سیکھتے ہیں نا تو پھر اس سے مزید کتابوں میں جو اصل جو مقصد ہوتا ہے وہ بھی سمجھ میں آتا ہے کہ یار یہ اب وہاں پہ تو ہمارا جو کئی چیزیں ایسی ہیں کہ وہاں ہم ترجمے سے چل رہے ہوتے ہیں. تو یہ نہیں علامہ تعتمد مدرسہ کی نہیں، بھائی آپ کے مدرسے کے جو ماہانہ اخراجات ہیں وہ کیسے ہوتے ہیں، اس کو آپ اپنے اس کا ترجمہ تو نہیں کر سکتا، لیکن ہے یہ مفہوم. آپ کہیں گے کہ بھائی ہمارے مدرسے کے جو اخراجات ہیں یعنی چندے پہ ہوتا ہے، تو اس کا یہ عربی تعبیر ہے کہ تعتمد مدرستنا علی جمع تبرعات. ما هي اوقات الدوام في مدرستكم؟ الدوام يعني الدرس، يعني ما هي اوقات الدرس في مدرستكم؟ الدوام يبتدئ في الساعة 8، یعنی الدرس يبتدئ في الساعة 8 یعنی 8 بجے، وينتهي في الساعة 12 اور 12 بجے ختم ہوتا ہے. هل عندكم دوام؟ دوام بمعنی تدریس مسائی،
دوام کہتے ہیں یعنی تدریس کو جس میں خاص طور پر استاد جا کے پڑھاتے ہیں اس کو دوام کہتے ہیں. هل عندكم تدریس مسائی دوام مسائی كان عندنا ولكنه الغي. الغا يلغي الغا ختم کرنا. كان عندنا تدریس مسائی ولكنه الغي. ما هي ميزة مدرستكم؟ ميزة يقال ميزة یعنی ميزة خصوصیات. ما هي خصوصية مدرستنا خاصة مدرستكم؟ خاصة ميزة الشيء. الميزة يقال الشيء الذي يعني يوجد في مدرستكم ولا يوجد هذا الشيء في مدرسة أخرى يقال لها ميزة. خصوصیات خاصة من أهم ميزاتها أنها تهتم بالعربية. عربی کا خاص وہاں اہتمام ہوتا ہے. عندكم في مدرستكم إقامة للطلاب. إقامة یعنی طلباء کے لیے رہائش ہے. نعم تضم المدرسة قسما. قسم معنی شعبہ داخلی. جناحا خاصا للمقیمین. خاص ایک شعبہ ہے مقیمین کے لیے. الجواب الثاني لا تسمح مدرستنا بالمبيت. مبيت رات گزارنا. بات يبيت یعنی لا تسمح لا تجيز مدرستنا بالمبيت. هل تأخذ مدرستكم رسوما من الطلاب؟ رسوم جمع رسم معنی فیس. هل تأخذ مدرستكم رسوما من الطلاب؟ طلباء سے فیس لیتے ہیں؟ لا بل التعليم مجاني. التعليم مجاني. نحن نأخذ رسوما من الطلاب الذين يريدون يتعلموا اللغة العربية. لماذا نسكن أولا يعني نحن لا نأخذ من أحد وظيفة على تعليمكم. يعني أنا لا يعطيني أحد من الناس وظيفة شهرية لأعلم أعلم الطلاب والناس العربية. وكذلك الوجه الثاني فإني درست علمت اللغة العربية سنتين مجاني بدون رسوم الطلاب والعلماء ولكنهم لا يراعون ولا يهتمون كما يهتم الطلاب الذين يعطون الرسوم. يأتي في المجموعة ويغادر يأتي ويغادر يذهب ويغادر يأتي ويغادر هكذا. أنا انزعجت وكذلك بعض المشاركين أيضا هم انزعجوا. ثم بعد ذلك أشار علي أحد من أساتذتي فقال عليك أن تأخذ رسوما من الطلاب مقابل الدورة. ثم بعد ذلك هم يهتمون كثيرا فلهذا نحن نأخذ الرسوم. طيب التعليم مجاني. مجاني بدون الرسوم في مدرستنا. نص حول المدرسة هذا أيضا نص حول متعلق بالمدرسة. عليكم أن تكتبوا عدة بنايات. بناية عمارات. المبنى التعليم المبنى السكني المكتب والمسجد حديقة واسعة مفروشة مفروش فرش بالحشيش غاز الأخضر وتحيط أحاط يحيط أشجار جميلة تحوي تشتمل مدرسة ملعب ميدان واسعا نلعب فيه كرة القدم. عطلتنا في المدرسة يوم الجمعة. أما مدرسة مدرسون فهم مهرة ماهرين. ماهر جمع مهرة في العلوم ومخلصون في تربيتنا وتدريسنا. التعليم في مدرستنا مجاني والحمد لله. هذه تمارين جر خطا خطا تحت الجملة الأفضل تعبير. هناك مثلا هذا لطفا واحد سؤال سمحا أسأل منك سؤال عفوا عندي سؤال. مثلا هذا التعبير أفضل تعبيرا من هذه التعبيرات. مثلا أنت مدرسة أين من أي مدرسة أنت مدرستك أين. هذا التعبير وهذا الأسلوب أفضل التعبير. هكذا اس میں جو افضل تعبیر ہے اس کو نشان لگانا ہے آپ نے. ان کا جواب دینا ہے آپ نے. اجب عن الأسئلة التالية. متى أسست مدرستكم؟ كم طالبا تضم مدرستك؟ هل استوعبت مدرستك جميع المراحل؟ هل تأخذ مدرستك رسوما من الطلاب؟ ما هي أوقات الدوام في مدرستك؟ التمرين الثالث املأ الفراغات التالية بما يناسبك. خالی جگہ آپ نے